Bienvenue à tous dans Sexpertise, l'émission où les Marocains parlent de leur sexualité et les experts décryptent. Comme annoncé, nous allons consacrer cette édition à l'affaire de l'agression sexuelle collective sur une jeune femme à Casablanca. Selon les chiffres officiels au Maroc, 2 femmes sur 3 subissent des violences, alors qu'il s'agisse d'Imen ou de Zineb, peu importe. Mais ce qu'a vécu le Maroc ces derniers jours est révélateur de l'horreur que subissent les femmes au quotidien au sein de notre société. صغار أو كبار كونهم نساء فقط كيجعلهم عرضة للاعتداء الجنسي. مع الأسف المجتمع ديالنا هذا الاعتداء الجنسي ما كيتعتبرش اغتصاب. Revenons donc à cette actualité de la jeune fille du bus à Casablanca, dont le film de l'agression s'est propagé sur les réseaux sociaux jusqu'à provoquer l'intervention de la sécurité nationale. Écoutons donc le témoignage d'une voisine d'Imen. ايمان راه تعرضت ليه بزاف ملي غالاشينا نقولوا الملايين وقيله شويه غنقولوا الملايير من نهار ماتت امها ما عرفتش شي 10 سنين ولا اكثر، ويوميا 3 ولا 4 المرات ايمان كتغتصب. كتمشي ما كتجي حتى الصباح، بعض المرات كتقلبها عمتها، بعض المرات بزاف د الحوايج كتعرفي بان راه البنت راه كانت نهار كانت حامله. انا ديتها للسبيطار قلت لهم بغيت لا ولدات على الاقل ديروا لها شي حاجه باش ما تبقاش عاوتاني قالت لي لا خصك تجيبي لي ورقه من عند وكيل الملك، وانت ماش كتسني ورقه من عند كنتي كتشوفي وحده مريضه، يعني هي غتولد هذا مره اخرى غتولد، يعني ما كاينش مساعده، ما كاينش تفاهم، واحد يتفهم واحد يساعدك، ونبقاو كلنا بحال هكا يد في يد ونعاونوا ايمان. ما كاينش كل واحد واللغه ديالو. كيف ما قلت قبيله راه هذا الوليد حتى هو التتمه ديال الحكايه ديال في ايمان، حتى هو غادي يجي واحد النهار غنلقاو راه ولد، حيت هو تقريبا طالع بحالها، لقاو حتى هو مغتصب شادينو دايرين ليه فاعلين ليه. حنا دابا كنشوفوا دراري بوالديهم وشادينهم مكرفسين عليهم، ما حسك هذا ما عنده لا ام لا اب لا عائله، يعني اش غادي يديروا ليه. Quant à ce deuxième témoignage, peu importe encore une fois qu'il s'agisse d'Imen et de Zineb, encore une fois la scène décrite est devenue d'une certaine banalité dans nos villes. Écoutons-le. البنت كانت الفوق ديالها النص تقريبا عريان، وهبطات بهذيك الصدمه، هبطات بحال هكاك. واحد ما جا عندها داك الساعه؟ لا حتى واحد ما قرب ليها ما والو، لا ما لقيناش المساعده، حتى شي واحد ما هضر ما والو، ما غطاوها ما حتى شي حاجه. هادشي اللي بان لي انا، وبقات غاده مع داك الشارع نيشان بنفس الحاله كما هبطات بقات غاده. حنا كان الغرض ديالنا مني طلقوها بعدا، هذا هو صافي بحال ارتاحينا شويه بعدا مني شفنا طلقات، بقينا مصدومين من داكشي اللي شفناه، ولكن ما اش غدير، حتى واحد ما هضر، حتى واحد ما مشى عندها، حتى واحد ما هضر كنا شديناهم، ما حتى واحد ما هضر. Alors ces autres témoignages illustrent le ras-le-bol d'une population, même si elle est majoritaire, est évincée de l'espace public, et ce de manière violente et malgré l'existence d'une législation. Regardons. انا كنت مشيت للبوست ديال البوليس، كان واحد السيد كان تحرش، جوندارم، حنا عندنا جوندارم في الرحمه في مدينه الرحمه. كنقول لي راه هاد السيد تعرض لينا وسميتو اش كيقولوا لك سميتو عليك ولا شاد بيسي وطافي وجالس، حنا ما عرفتش كيتسطع علينا ولا ما نعرف سميتو فين كيسكن، وهادي واش انا غنعرف سميتو ولا فين كيسكن؟ يعني هما ما عندهمش هذيك الرغبه ان باش ينوضوا معكازين، ما دايرينش خدمتهم. شد 3 شهور ولا 4 شهور يعاود يخرج، هو غيبقى تابعو، بقى يشد فيه وبقى يدخل ويخرج، ما يمكنش طبيعه الحال. لا كيقول لك واش كتعرفيه، هو كريستاك ولا تبس عليك وكنعرفو غنجي غنديكلاري به، كيقول واش كتعرفيه وهاكي ها انت هاي ديكلاراسيون الا بان لك. المهم جي عندنا عيط لينا، حيت هو غيبقى واقف داير بحال هكا بما مشينا عندهم عيطنا ليه. طبيعه الحال هادشي راه بزاف وكثر، هاد العام بعدا انفجر هادشي. صلاح الوديع اللي هو شاعر ومناضل حقوقي غادي يفسر لنا في هذا التصريح لا كريستاليزاسيون سور لا فام لاسباب سوسيو اقتصاديه او دينيه، وكيحذرنا من اختراق الوهابيه في المجتمع ديالنا. كاين الان عقليه للاسف منتشره، يعني المنطق ديالها هي أن تحمل المرأة المسؤولية في كل ما يقع، بمعنى أن الآخرين فقط مستفزين من طرفها. هذه العقلية عقلية نوكوسية، عقلية كتنتمي للتصور المتخلف ديال المجتمع اللي كيدعموه تصورات متخلفة للدين والتدين. هادشي من قديم ولا دائما كان عندنا في بلادنا؟ هادشي كان يعني يمكن نقولوا هامشي، ولكن دابا الخطير فيه
أنه ولا كيتاخذ أبعاد كثيرة بالنظر يعني التأثير ديال الاتجاه الوهابي ديال التأويل ديال الإسلام هو اتجاه عنصري، اتجاه لا يمكن أن يقبل، اتجاه أنا وأتحمل مسؤوليتي في ذلك عنصري بحال الصهيونية تماما. إذن يجب على الشباب ينتبه، نحن بلد يجب أن نكافح بقوى الحية بكل قوى الحية من أجل أن تكون الفضاء المشترك ديالنا كتحكموا القيم يعني ديال حقوق الإنسان، القيم ديال الاحترام، القيم ديال السلامة البدنية والجسدية والروحية ديال وهذا لو مانك الاحترام للمرأة كيفاش يديكلونش كوم سا؟ هذا الشيء لا موجود في الثقافة السائدة للأسف، ولكنه كيبان في الوقت ديال الأزمات في أشكاله البشعة. وهنا تيخص نكونوا منتبهين، تيخص كل حامل قلم، كل مثقف، كل حامل فكرة أن يكون في الصفوف الأولى، الصفوف الأمامية ديال الكفاح، لأنه نهار غادي لا قدر الله الموجة السوداء يعني تهجم على البلد، فما غادي تعرف لا هذا ولا ذاك. وبالتالي المسؤولية الكبيرة، كل من يستطيع أن يتكلم يجب أن يتكلم، كل من يستطيع أن يكتب يجب أن يكتب، كل من يستطيع يعني قيمته الرمزية في المجتمع أن يقول لا يجب أن يقول لا. دريس جيدان اللي هو فيلسوف وكاتب، في هذا التصريح غادي يهضر لنا على يعني لامبودور اللي عندنا في المجتمع ديالنا وازمه الاخلاق وكذلك الاحباط التام اللي كيعيشوه الشبان ديالنا. نستمعوا ليه. Est-ce que c'est lié au fait que l'éducation sexuelle, que des tabous, que trop d'interdits, que cette espèce de fausse pudeur qui est en réalité une hypocrisie terrible, parce que la pudeur c'est un savant mélange entre le montrer et le cacher, d'accord ? Ben nous avons inventé une nouvelle catégorie qui est la catégorie de l'impudeur, d'accord ? Et qui se prend pour la pudeur. Et de ce point de vue-là, ça rend fou des jeunes gens qui ont besoin de séduction, qui ont besoin de se parler, qui ont besoin de se rencontrer, qui ont besoin de se séduire. D'un autre côté, où peuvent-ils trouver les lieux pour se parler ? Alors qu'au-dessus d'eux, il y a comme une espèce de vol de vautours, de fausses valeurs, des valeurs qui ont été inversées. Moi, je me souviens que quand on était jeune, on allait au cinéma, on allait dans des cafés, des choses comme cela. Aujourd'hui, pour des raisons qui sont liées aussi à l'ultralibéralisme dans lequel nous sommes, les jeunes n'ont plus les moyens de se fréquenter. Ils n'ont plus les moyens d'offrir un café à la jeune fille, et même si la jeune fille a envie de sortir, ben, elle n'a pas tellement d'endroits où aller. Donc on a un problème de désocialisation qui est terrible. Or la séduction, c'est une socialisation, c'est un rapport à la socialisation. Et malheureusement, pour moult raisons que je n'ai pas le temps de vous expliquer, les jeunes aujourd'hui ne peuvent plus se rencontrer de manière saine, de manière décente. On se cache, on va dans des petits appartements, on va dans des voitures, des choses comme cela, parce qu'on ne les laisse même pas s'embrasser. Enfin, imaginez qu'un couple qui s'aime ne peut pas s'embrasser dans Casablanca gentiment, avec amour, avec tendresse. C'est beau un baiser. Regardez ce qu'on a fait aux jeunes de Nador. Eh bien, quand on ne peut pas faire des choses belles, eh bien, on fait des choses vicieuses. Et donc, on est véritablement aujourd'hui en train d'envoyer les jeunes vers le vice. La frustration et le vice, ça donne des violences terribles comme celle qu'a vécue cette jeune femme. Au lieu d'être tout simplement une société qui apprend à ces jeunes, qui parle à ces jeunes, que c'est beau l'amour, qu'on peut se rencontrer et que c'est aussi de la pudeur. Justement, un baiser, c'est pudique. Un viol, c'est impudique. C'est malheureux, mais c'est comme ça. On en est arrivé à ça. En somme, il y a urgence. Il faut une mobilisation de tous, de la société civile, des pouvoirs publics, au risque de se retrouver face à une société encore plus divisée. Voilà, c'est tout pour aujourd'hui. La semaine prochaine, même jour, même heure, dans Sexpertise. Soyez au rendez-vous.